мисол инами саҳифаҳоеро ки сохтам ба номи мо. инами нафароеро ки дар номи мо рабтшон метаванд. қуввати ҳамун саҳифа айрӯи ҳамун обуначиай. дар ҳамин шабакаҳо мақсад подписатсия кардагиянд ҳамчун ба номи Ҳоҷи Мирзо ё сухани мара дар баробари сухани як одам мемонанд, ҷанг меандозанд. инҳо дар муқобили Ҳоҷи Мирзоанд. гӯш кунед духтари Ҳоҷи Мирзо чӣ мегӯяд. агар дар ҳамун шабака ҳам ё бестанд ё ҳам дар ҳамун гуноҳ шариканд. дигар блогерон ман ютуба шудам, ҳамин якум чиз дидам ки гӯш кунед духтари Ҳоҷи Мирзо чӣ мегӯяд. аслан бечора ин чизо ба ман ягон вобастагӣ надорад. мақсад духтари ман нафаре нест ки мисол хоб ӯ ютубӣ бошад ё ки тикток дошта бошад ё мисол як духтари мақсад хонагиай. хоб ба фарзандои худаш мисол ҳамун тарбияи мо қади машғулай. یکی یک نفر صورتش موندن دختری حاجی میرزا. نگاه کردم قریب 200,000 آدم یک ماه نگذشته 200,000 آدم زیاد همه را تماشا کردن. خیلی بعضی کامنتاری‌هاش دیدم، بعضی گفتن که مثال در شأن این آدم هم خیلی ننویسین. بعضی گفتن حاجی میرزا دختر نداره، بعضی گفتن که دختری حاجی میرزا نیست. خیلی هر کس هر چی بود. خیلی برادری عزیز دیگه میگم که ما را توانایی و قوت ما نمی قدر است که هر کسی که هر چیزی را که میسازه، مثال اینمی صحیفه هایی را که ساختم به نام ما، اینمی نفرایی را که در نام ما ربطشون میتن یا سخنی ما را در برابر سخن یک آدم میمونند جنگ میاندازند یا یک نفرت میخوان پیدا کنند. ما همین قدر گفتگیم برادر عزیز که خدای مهربان اگر همین انسان ها را همین قابلی میگم اصلاح شدن باشن، هدایت باشن، الله هدایتشون کنه. لیکن نباشه خدای مهربان همون میگه راه بد مرو که بد افتی، چاه در راه مکن که خود افتی. همین که برای من چاه کندنی باشن خداوند خداشون در همین درون چاهشون سرگردان کنه و مقصد در همون درون مبتلاشون کنه و تا که مقصد هم خیلی بدبختی را نه تنها در راست ما در راست دیگران هم نکنن. و جمعی همون نفرایی که در همین شبکه ها مقصد подписатсия کردگیند همچون به نام حاجی میرزا همین دونن که اینها برادر عزیز نه تنها جانبداری حاجی میرزا بلکه اینها در مقابل حاجی میرزا. برای وقتی همینا اگر همین آبونچی هم وقتی میبینین که همینها همیشه فتنه اندازی کردن، همیشه بدنامی کردن، اگر در همون شبکه همین بستن یا هم در همون گناه شریکن، زیرا که قوتی همون صحیفه ایروی همون آبونچی ای. برای همین اگر یا مقصد همین خیلی کردن بگیرن من از همه همون آبونچی و همون پادپیسچیگایی که به نام من در همون داخل شدگیان خواهش میکنم که اینا باید که از همون داخل بیرون شوند تا در فتنه و در همون بدبختی همونا اینا هم مبتلا نباشن. این است برادر عزیز رساندن من به همه